أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. حميم والكتاب المبين إنا أنزلناه في ليلة مباركة إنا كنا منذرين فيها يفرق كل أمر حكيم أمرا من عندنا إنا كنا مرسلين رحمة من ربك إنه هو السميع العليم. رب السماوات والأرض وما بينهما إن كنتم موقنين. صدق الله العظيم. سورة الدخان مكية وهي 59 آية. سورة دخان مکی سورت مکہ مکرمہ کے نازل شوید ہجرت نمخ کے او پدے کے 9 او 50 آیاتون دی و 3 رکوعات او 3 رکوع دی. ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نہ روایت تے کہ پیغمبر علیہ السلام فرمائی لی کہ کم بندہ د جمعے پشپا باندے سورت دخان اولست نو سحر بدا د گناہونا معاف شوی. د جمعے پشپا کہ سورت دخان چاہ اولست سحر بے گناہونا معاف شوی. بل روایت تے پیغمبر علیہ السلام فرمائی کہ کم بندہ د جمعے پشپا یا د جمعے پروزو سورت دخان اولست اللہ بدل پا جنت کے کور جوڑ کی. د جمعے پشپا یا د جمعے پرز باندے سورہ دخان کچا اولست اللہ بولا جنت کے کور جوڑ کی. دے آیاتونو کے دا قرآن پاک عظمت او بعض خاص صفتنا بیانی گی. والکتاب المبین، کتاب مبین نا مراد قرآن پاک دے. واضح کتاب قرآن پاک دے. آیات کے اللہ پاک پا قرآن بانے قسم کرے دے کہ دا قرآن من پیو مبارک اشپا کے نازل کرے دے. اور دا دے قرآن دا نازل دو مقصد غافل انسان بیدار اول دی. نو پیو مبارک اشپا کے قرآن نازل شوی دی. اور دا برکت والا اشپا لیلۃ القدر دا، شب قدر، لیلۃ القدر. انا انزلناہ فی لیلۃ القدر، اللہ فرمائی کہ من قرآن پا لیلۃ القدر کے نازل کرے دے. دے دینا معلومی گی کہ لیلۃ القدر کے نازل شو دغا مبارک اشپا پر رمضان کے دا. شہر رمضان الذي انزل فيه القرآن، اغمیاش در رمضان
چه پاغی کے قرآن نازل شوی دی او انا انزلناه فی لیلۃ القدر قرآن د شپې نازل شوی دی د شپې نازل شوی دی او شپه په رمضان کې ده نو قرآن پاک دا لوح محفوظ نا دنیاوی اسمان تا پا لیلت القدر کے نازل شو پا یوزل طول قرآن دا لوح محفوظ نا دنیاوی اسمان دا پاسے او کوٹا دا بیت العزت و توی دا قضیت پا یوزل طول قرآن داغی دا لیلت القدر وا تمام آسمانی کتابونا پر رمضان کے نازل شوی دی دا ابراہیم علیہ السلام صحیفے رمضان کے نازل شوی دی دا رمضان لنبے تاریخو تورات چدے نو دا پر رمضان کے نازل شوی دی او دا رمضان شپگم تاریخو زبور پر رمضان کے نازل شوی دی او دا رمضان دولسم تاریخو انجیل پا اتلسم رمضان نازل شوی دی او قرآن پاک پا سلیرشتم رمضان نازل شوی دی سلیرشتم رمضان تیر شو او دا پنزیشتم رمضان شپوا سلیرشتم رمضان تیر شو دا پنزیشتم شپوا نو دا لوح محفوظنا دنیاوی اسمان تا پا لیلت القدر کرا دے او داغین رستو بیا دنیا تا لگ لگ براتا جبرائیل علیہ السلام با تشریف روڑو او قرآن براتا نو بیا درش کالا دا نبوت زمانہ دا پدے درش کالا کے نازل شوی دی و دا درش کالا چی کتابون یادینو دینے کسر استے دی دا دویش کالا پینزم میاشتے او سور لسودی دی دویش کالا پینزم میاشتے او سور لسودی دی او دیل با جبرائیل مستقل توراتو 26,000 کرتے جبرائیل علیہ السلام راغلے دے شپگیش زر کرتے جبرائیل علیہ السلام تلے اور راغلے دے او قرآن آیاتو نے روڑی نو قرآن پا لیلت القدر کے راغلے دے بعض مفسرین وہی چھے دے آیات کے دے لیلت المبارکت راغلے دے نو دا لیلت مبارکتن مراد دا شعبان پنزلسم تاریخ دے شب براعت شب براعت نو بعض روایاتوں کے شب براعت یادی گی اور اکثروں کے دا دیش پہ نہ مراد لیلت القدر دا فیہا یفرق کل امر حکیم پدے کے جدا کولی شی ہر یو حکمت والا کار دا حکمت والا معاملے دا اللہ پاک دا طرف نہ فیصلے کی گی پدیش پکی عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرمائی کہ داش پا چی قرآن پاک نازل شوی دی لیلت القدر دی او دا مخلوقات متعلق تمام اہم امور دا غی فیصلے پدی کال کے راتلن کے لیلت القدر پورے کہ سمر کارون کی گی ناغا پدیش پا فیصلہ ہوشی را روان کال کے کہ بیا لیلت القدر را دی دا نن والا آغی پورے تولے فیصلے پدیش پکی بکی
سوک بپا را روان کال کے پیدا کی گی، سوک سوک بپا دے را روان کال کے مڑ کی گی، چاہتا با سمر سمر رزق پا دے را روان کال کے ملاوے گی، سوک با را روان کال کے حج لزی، سوک با وعدہ کئی، دا طول فیصلے پدیش پتیوشی. تمام فیصلے دا تقدیر الہی مخکن فیصلے شوی دی، خو متعلقہ فرشتو تا دا را روان کال بجٹ ورک لیشی کہ تاسو بدانو دانا کارو نکوے. دا فیصلے دا انسان دا پیدائش نا دیر مخ کے پا ازل کی شوی دی، و فرشتو تبا دا کارو نا حوالے شوی دی، نو فرشتو تا دا را روان کال اگا ٹیم ٹیبل اخی کی دا سے بکوے. نیتا دا ہر چاہ پدیش پا باندے کال پا کال تازہ کی گی، دا رزق فیصلے پا کی گی. حامیم والکتاب المبین، حامیم حروف مقطعات تھی، اور دے پا مانا بانے اللہ پوئی گی. والکتاب المبین قسم میری پا واضح کتاب یعنی پا قرآن بانے. انا انزلناہ فی لیلۃ مبارکۃ، بے شک من نازل کرے دا قرآن فی لیلۃ مبارکۃ پا برکت شپکے، یو برکت والا شپکم قرآن نازل کرے دے. انا کننا منذرین، بے شک من یر اورون کیو. فیہا یفرق کل امر حکیم امرا من عندنا، فیہا پدیش پکی یفرقو جدا کولیشی کل امر حکیم ہر یو دا حکمت والا کار جدا کولیشی فیصلہ کولیشی. امرا من عندنا دا زمن دا طرفنا حکم دے. اگا اٹل فیصلے دا را روان کال دا قضاء و دا قدر اپا دیش پکی دا لوح محفوظنا فرشتو تا حوالہ کلیشی. انا کننا مرسلین، بے شک منگ را لے گن کیو، دا فرشتو را لے گن کیو، ہر کار دا پارا فرشتے را لے گن. دا جبرائیل علیہ السلام دا قرآن ورکو چدا محمد صلی اللہ علیہ وسلم تو رسوا، او دا سے نور کارنو بانے چی فرشتے مقرر دے اگوی تا کار حوالے شی. رحمتا من ربکا، دا رحمت استا دا رب دا طرفنا، انہو هو السمیع العلیم، بے شک دا اللہ پاک هو السمیع ام دے اوریدن کے دے دا اقوال دا بندگانو، العلیم دے خبردار دے پا حالات دا بندگانو پنیتن دا بندگانو. دا تمام عالم حالات نا خبردار، دا تمام عالم آواز اوریدن کے، دا تمام مخلوق دا ضروریات نا خبردار ذات. نو دا ذات تا علم دے کہ دا خاتم النبیین صلی اللہ علیہ وسلم ضرورت دنیا کے دے نو راوے لے گا، و تا دا قرآن ضرورت دے نو قرآن راو لے گا. پیغمبر علیہ السلام رحمت للعالمین، تنے تمام عالم دا پارے علوے رحمت اللہ راو لے گا. رب السماوات والارض، دا اللہ پاک رب دا اسمانون او دزمکی دے. رحمتا من ربک، دا رحمت دے دا رب ستا دا طرفنا، او دا رب دا اسمانون رب دے او دزمکی. وما بینہما،
او سچ دا اسمانو نوزم کے پمنز کی دی. نو کم خلق چی عقل فکر اللہ ورکڑے دے او دا یقین ساتل صلاحیت پکشتا نو دا طول نمخ کی سیز کہ پاغے بانے بندے یقین ساتی اغدا چی اللہ رب دے اللہ رب العالمین دے. ان کنتم موقنین کچر تاسو یقین کو ان کیے نو دا امن چی اللہ رب السماوات والارض وما بینہما رب السماوات والارض رب دا اسمانون او دزمکی وما بینہما و اغسچ دزمکی و اسمان پا منز کی دی. ان کنتم موقنین کچر تاسو یقین کون کیے لا الہ الا هو یحیی و یمیت نشتر لائق دا عبادت لا الہ نشتر لائق دا عبادت و بندگے الا ہوا مگر دغا اللہ نے یحیی و یمیت کہ جمدی کول کی عمر کول کی ربکم و رب آبائکم الاولین رب ستاسو دی و رب آبائکم الاولین او ستاسو دا پقوانو پلار نکنو ہم رب دی ستاسو رب ستاسو دا پلار نکو ہم رب دا تمام اولین آخرین تربیت پرورش ضروریات پر کون کے ذات اللہ نو دغا ذات دا عبادت او بندگی لائق دی. بل ہم فی شکی یلعبون بلکہ دا مخلوق پا یو شک کرے یلعبون لو بکئی پا شک کرے و پا دوکا کرے واضح نشانات او دلائل وینی دا غیر تقاضا دارا جدید اللہ امنی بیام نمانی شک کئی دا دنیا پا لو بٹوق کی مصروف دی دا آخرت فکر نہ لری دا حق طلب نہ کئی دوکا کی گی دا خلق. فارتقب یوم تأتی السماء بدخان مبین فارتقب پس انتظار کوا یوم تأتی السماء دا اگر ود چراب شی اسمان بدخان مبین پخکار لوگی سرا اسمان کی بلوگی راشی دے لوگی نے سمرات دے پدے کے دوا قولوی جنہ لوگی نے مراد سرے. عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما فرمائی کہ قیامت سر نزدے یو لوگی برا پورتشی دا طول خلق بپاغی لوگی کی راگیر شی نو دا دغی لوگی با پا نیکان و خلق دا سے معمولی اثر اشی لکا زکام اوالا دا دغی لوگی اثر بداوی نیکان و خلق باندے زکام والی دی. او کافر و منافق باندے با دا دی لوگی اثر تیز ہوئی دا بے دماغ تن نوزی بے ہوش شی. کافر و منافق پا دی لوگی بے ہوش دماغ تا بے ورسی بے ہوش بشی اور نیک مومن دا زکام اثر بتوشی. نو دق لوگی تے مراد دے چدا با قیامت نمخ کرا دی دا خلق دا دی لوگی انتظار کئی. وہی شاید چے دا اغلوگی دے چے دا زمک و دا اسمان دا پیدائش نمخ کے اسمان دا لوگی پا شکل کے ہو رست اسمان جوڑ شو اول لوگی ہو ثم استوى الى السماء وهي دخان بیا اللہ دا اسمان دا جوڑولو ارادہ اکرا او دا وقت دا اسمان لوگی ہو دا ٹوس جسم تے نا اس جوڑ شوے دے نو اس کلک دے اسمان بیا با دیکھ پر زور حالت تراشی بیا با تی لوگی جوڑ شی
خو عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ ادنا دا لگے مراد ندے آغوی دا دی آیات کے چی دا لگے راغلے رے نو دینا مراد علامات قیامت دے ویدا قریش شدن دی دیر زیاد سرکشی شروع کرلا قریش مکہ دا پیغمبر علیہ السلام پا زمانہ کی دا مکی خلق اور پیغمبر علیہ السلام دیر تنگ نو پیغمبر علیہ السلام تخیرے اکڑی یا اللہ دا یوسف علیہ السلام پا قوم بانے وکالا قات راغلے پا مصر کے پا دی خلقو دقا سے قات راولی نو پا مکہ دا سے قات راغے چی مردار خوڑلے شروع کرل سرمن خوڑے اڈو کی خوڑل اور پیغمبر علیہ السلام مدینے منورے تا ہجرت کرو یمامہ علاقہ رو داغی و رئیس دے ثمامہ ابن آثال رضی اللہ تعالیٰ عنہ پدق وقت دی مسلمان شو دا ثمامہ مسلمان شو پدق کال او دا دا طرف نبا غلر اکللا مکہ مکرمی تا مکہ خلق با غلر ثمامہ ناغشتلا چی دی مسلمان شو پا مکہ بانے غلہ بند کلا نو مکہ کے خپل سشتنا نو پاگوی قیامت شروع شو قات پر آگئی نو دا مکی خلق دا لوگی نمڑکی دل دا دیر لوگی نا او دا مسلسل خشک سالے پا زمانہ کی کہ اسمان تا گوری نسترگو تا اسی لوخالی اخکاری لوگی اخکاری بارانون ہم نکیدل گرد و غبارو نہ اسمان دا سے اخکاری دے لکے لوگی عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ دقا لوگی تینا مراد دے بارانون نکیدل سوکڑوا زمکی نگرد و غبار پورتا کیدل غلی نرات لے دا لوگی نکی برا بے کتن ناسی با لوخالی اخکار کیدل یغش الناس دا لوگی چی دنو خلقی پٹ کری دی وی دینا مراد دا مکی خلق دی چی دا مکی خلق دے قات سالے و خشک سالے پٹ کریو نو دا یو پیشن گوئی وا پیغمبر علیہ السلام تا اللہ وی فرتقب یوم تأتی السماء انتظار کوا ہم دقا سے اشو فرتقب یوم تأتی السماء بدخان مبین پس انتظار کوا تو دا اغیر وزی تأتی السماء بدخان مبین کہ اسمان براتا گو کی پخکارا لگی باندے عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ دا قیامت نمخی لگی برازی اور غیر سر پا مومنان و زکام و پا کافر و منافق باندے بے ہوشی عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ دا مکے پا خلق و بقات رازی یا غشن ناسا چی دا لگی با پٹی طول خلق و لرا نو عبداللہ ابن عباس وی طول دنیا خلق با پٹی لگی کی پٹی گی عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ وی دا مکے طول خلق با پٹی لگی کی پٹی قات کی پٹی گی هذا عذاب علیم دا یو دردناک عذاب دے ربنا اکشف عنا العذاب انا مؤمنون خلق وی ربنا اکشف عنا العذاب اے رب زمن لرک زمن گنا دا عذاب انا مؤمنون من ایمان روڑن کیو انا لهم الذکرہ چرتا بدویتا ملوشی نصیحت اس پہ سچے اسے منے اس دربانے وقت دے وقد جاءہم رسول مبین او پتاقیق سر راغلے و دویتا رسول خکارا بیان کا ان کے پدے عذاب کے بدا خلق مبتلاشی دا عذاب دا بنجات غواری جا اللہ اس زمن توبہ سم یقین راغلے رہی بیا با شرارت نکو بیا با پاخ مسلمانان شو
وی انا لهم الذکرہ اس بلتا نصیحت سے فیدہ و رسی اس دا پویدو دا نصیحت قبلولو فیدہ ندر کی پا وقت باندے منلی ندی اس بے وقت منل لکا دا فرعون اوکا نصفی پیغمبر تے لیوانی وی دے دا بلنا قرآن زکیو منتے وی دا عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما دا تفسیر مطابق اور عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ دا تفسیر مطابق دا چرا مکے پخل کو بالقات راغے نو دا دیقات نا تنگ شو نو پیغمبر علیہ السلام تا درخواست کئی دعاو کچھ دا تکلیف رانا دلیشی یہ روایت کرا غلی دی کہ ابو سفیان رضی اللہ تعالیٰ عنہ دا وقت مسلمان نو دا مکے دا طرف نا دا جرگے پا شکل مدینہ منورے تلاڑ اور پیغمبر علیہ السلام تا خپل فریاد کئی وی تخو رحمت للعالمین یہ اور ستا پا قوم بانے قات و خوشکسالی را غلی را نو منگ تا تا دا خپل رشتہ دارے قسم درکو دا خپل رشتہ دارے پا خیال باندے دا غی پا خاطر پا منگ رحمو کو دعاو کا چلا قات را نبیلی شی اور منگ بدا باندی ایمان روڑو وی پیغمبر علیہ السلام دعاو کرلا باران شورو شو خوشکسالی ختم شلا اور ثماما جاگا غلط مکہ باندے بند کرے وا اگا غلط پیغمبر علیہ السلام ہوتے ازادہ کچھ مکہ تا غلط جی بیام دے مکہ خلق ایمان رانوڑا انا لهم الذکرہ کلت بھی من ان کی نصیحت قبل ان کی تو دیکھل کو بیاؤم دا مکے والو ایمان رانوڑا ربنا اکشف عنا العذاب اے زمانگ رب لرک زمانگنا عذاب انا مؤمنون من ایمان روڑن کیو انا لهم الذکرہ سرنگ بدویل اس نصیحت فیدہ ورکی وقد جاءهم رسول مبین فتحقیق سر راغلو دویتا رسول بیان کا ان کے ثم تولوا عنہ بیادوی اعراض کدا پیغمبر علیہ السلام نا مخیت نوارو وقالوا معلم او دے کافر وے معلم دت تعلیم ورکولی کیگی سوک دت تعلیم ورکی دا اللہ دا طرف قرآن نوے دا سوک استاذ دے دت سبق خیو دے بیا منتوی مجنون دے خلے ونے دے انا کاشف العذاب قلیلا بے شک منگ لرکون کی دا عذاب یو لگ غندے لگا مدا عذاب لرکون کیو انا عائدون انکم عائدون نو تاسو بیا واپس کی دن کی دے خپل شرارت تا کہ لگ غندے دا عذاب در نلرکو اور بیا با مقا شرارتو نکوے عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ نو وی مطلب دا ہے چی لگی مدیل بدا عذاب دا نرل کو گورو چی تاسو بیا سکوے یوم نبتش البتشت الکبرى پاکم رزبان دے چی منگ با اولی سدی لرا پاک غٹونی ولو سرا انا منتقمون منگ ندوین انتقام و بدل اغشتون کیو عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما دا تفسیر مطابق پا قیامت کے بس تاسو گرفتو شی نبیا بدا عذاب نم خلاصی نوی دا قیامت عذاب لرکی گی نا عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ وی غٹ نیول دا بدر پا میدان کی نیول لی دا مکی خلق کافران دا بدر میدان کی اونیوی شو سمڑو شو سقیدیان شو بدلت واغشتے انا منتقمون منگ ندوین انتقام و بدل اغشتن کیو وَلَقَدْ فَتَنَّا قَبْلَهُمْ قَوْمَ فِرْعَوْنَ وَجَاءَهُمْ رَسُولٌ كَرِيمٌ وَلَقَدْ فَتَنَّا قَبْلَهُمْ فتحقیق سرمن آزمائش کے اچولو دوین مخ کے قوم فرعون و داغ قوم وجاءهم رسول کریم او اغویت یو عزت والا پیغمبر موسیٰ علیہ السلام راغلیو داغ پا ذریعہ بانے دوی امتحان اشو چی چاو نمن داغ پا دریاب کے لو شو ڈک شو ان ادو الی عباد اللہ
موسیٰ علیہ السلام فرعون تا چی ورغلیو نو اول ولا دعوت دا ایمان ورک اے رب العالمین امنا او موسیٰ علیہ السلام او ہارون علیہ السلام پیغمبر امنا اول دعوت دا ایمان او دویم دعوت دا دیو کہ ان ارسل معی بنی اسرائیل ما سر بنی اسرائیل آزاد کا قوم لازادی ورکوالی لیتے غلامان جوڑ کری دی ان ادو الی عباد اللہ دا اللہ بندیان ما تحوالکا دخپل غلامین اخلاص کا پل غلامان تے مجوڑوا دا غلامین آزادی غستل دا کار موسیٰ علیہ السلام اکو قوم آزاد کا تاتے غلامان جو کری بھی نو دا غلامی پر ختم کا ان ادو الی عباد اللہ ما تحوالک دا اللہ بندیان انی لکم رسول امین بے شک زستاسو دا پارا امانتگر پیغمبر یما امین امانتگر یما دا اللہ حکمن کے خیانت نکوما وَأَلَّا تَعْلُوا عَلَى اللَّهِ تاس سرکشی مکوے پا مقابلہ دا اللہ کے انی آتیکم بسلطان مبین مارا ولد تاسو تا واضح دلیل سلطان مبین معجزے میں در تراولی دی لاس چی در تخکارکم نو در نورغن چمک کئی ہم سا چی در تدر غرزم نو اجدہات جوڑی گی ید بیضا او عصا دا دو معجزے در تخیمہ وَإِنِّي عُذْتُ بِرَبِّي وَرَبِّكُمْ أَن تَرْجُمُونَ فرعون یو دمکی ورکرے وا وی سمشکنی رجم بدے کما پکانو بدے ملکم او بدی لما ناوات موسیٰ علیہ السلام وی انی عُذْتُ بِرَبِّي وَرَبِّكُمْ زپنانی سما پرب زما و پرب ستاسو ان ترجمون چتاسو ما رجم کے و سنسار میں کے وَإِن لَمْ تُؤْمِنُوا لِي کچر تاسو پا مابانی یقین نکوے فَاعْتَزِلُونَ نو زمانہ لرشے رکشے لرشے مخنا خواشے کہ خبر میں نمانے کم از کم مالا تکلیف مرا کوے زان سنگین مجرم مسابت ہوئے کہ ایمان نروڑے مروڑا خیر دے خما تا شر مرا رسوا مرا بخیر تو امید نیس بد مرا سان استاد خیر میں تو بشا خو بد رات مرا رسوا شر رات مرا رسوا وَإِن لَمْ تُؤْمِنُوا لِي کچر تاسو پا ما ایمان نروڑے یقین رابان نکوینو فَاعْتَزِلُونَ زمان لرشے فَدَعَا رَبَّهُ موسیٰ علیہ السلام سوالو کخپل ربتا اَنَّ هَؤُلَاءِ قَوْمٌ مُجْرِمُونَ کہ بے شک دا قوم مجرمان دی گناہگار دی زما سر تعاون نکی زما پلار کے رکاوٹ نہ جوڑی زی پدے رکاوٹ نہ جوڑی داتا نا اللہ و تا حکم کے فأسر بعبادی لیلا دش پیش پہ زما بندیان بوزا دا مصر نوزا انکم متبعون بے شک تاسو پسے بلخ کر دا فرعون کی گی متبعون تاسو پسے با فرعونی لخ کر رازی دا دین اوزا فیصلہ دارا چی دا دین دش پیش پہ اوزا وَاتْرُكِ الْبَحْرَ رَهْوَا پریک دا دریاب والاڑا پا دریاب بانی گزارو کپام سائے ہوا نو اوبا با ادری گی نو دا دریاب اوبا والاڑی دی منس کے دول اسلاری دی سپے پوری اوزو دریاب با والاڑی وَاتْرُكِ الْبَحْرَ پریک دا دریاب لرا رہوان پدا سے حال کی دا دریاب با والاڑی روان بدوی انہم جندم مغرقون بے شک فرعون او داغ مرگری جندن یو لخ کر دے مغرقون غرق کلیشوی لک سات پس بدی ڈوبی گی کم ترکو من جنات وعیون وزروع ومقام کریم کم ترکو سومر دیر دوی پریخی دی تا فرعونیان چی دا مصر نووتا نسط پاتی شو ترکو من جنات دوی پریخی دی دیر من جنات باغنا وعیون او چنی وزروع او پٹی ومقام کریم او دیر دا عزت کورنے پریخی دی
مصر کے باغونا پاتشو، چنے پاتشوی، تیار پٹی پاتشو، مقام کریم دیر خکل خکل کورنتنا پاتشو، ونعمت کانو فیہا فاکہین اور نور آرام سامانونتنا پاتشو، فیہا فاکہین چی دیو پاگے کے خوشحالے دل. کذالک ہم دقرنگ اللہ پاک فیصلے کی. وَأَوْرَثْنَاهَا قَوْمًا آخَرِينَ فمیراث سر منگ ورکل دا ٹول مال و جیداد قومن آخرین یو بل قوم دا چیدہ موسیٰ علیہ السلام قوم نے فرعونیانو نپاتی شو. فرعون سرد مرگر روپ شو، اسمان پہ نجڑل، زمک پہ نجڑل، او مومن چو وفات شزمک اسمان و پس جاری. فما بکت علیہم السماء پس انجڑل پدوی باندے اسمان والارض نپزمکیو جڑل. وما كانوا منظرین او نو دوی چی دیتا محلت ورکلیشی. زمکتی ازگارا شو اسمان پہ قلار شوی نجرد پہ. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وأدخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار برحمتك يا أرحم الراحمين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد نجينا بني إسرائيل من العذاب المهين من فرعون إنه كان عاليا من المسرفين. ولقد اخترناهم على علم على العالمين وآتيناهم من الآيات ما فيه بلاء مبين. صدق الله العظيم. سورة الدخان پینزیشتما سپارہ دیرشم آیات. وَلَقَدْ نَجَّيْنَا بَنِي إِسْرَائِيلَ مِنَ الْعَذَابِ الْمُهِينِ. دا موسیٰ علیہ السلام پیدائش نمخ کے فرعون دا بنی اسرائیلنا غلامان جوڑ کریو اور ہر قسم بگارون بے پکول، بے عزتی بے والا کولا، تکلیفون بے وطا رسول. فرعون پخپل باندے یو مجسم مصیبتو، یو عذابو بنی اسرائیل دا پارا. اللہ پاک موسیٰ علیہ السلام پیدا کر اور دا بنی اسرائیل آزادی دا موسیٰ علیہ السلام پلاس باندے اللہ پاک اکڑلا. دا فرعون دا ظلمنا مسلمانان آزاد شو. فرعون او دا غمرگری سرکش او غرور والو، تکبر والو. وَلَقَدْ نَجَّيْنَا بَنِي إِسْرَائِيلَ مِنَ الْعَذَابِ الْمُهِينِ. فتحقیق سرمنگ نجات ورک بنی اسرائیل تا من العذاب المهین، دا مصیبت او دا ذلت دا عذابنا. من العذاب المهین دا اغی عذابنا چاگا دا ذلت او دا رسوائیو. اسشو من فرعون چی دا عذاب بدا فرعون دا طرف ملاوی دا. انہو کان عالیا من المسرفین.
بے شک فرعون کان عالیا دے سرکشو من المسرفین و دے اسراف کو ان کو نو زانی اچت حساب کرو کان عالیا زانی دیر اچت حساب کرو وے انا ربکم الاعلا جستاسو دا طولو نلوے رب یما من المسرفین و دے دا اسراف و دا زیادی کو ان کو نہمو وَلَقَدْ اخْتَرْنَاهُمْ عَلَىٰ عِلْمٍ عَلَى الْعَالَمِينَ او پتحقیق سر من انتخاب کرو دا بنی اسرائیلو وَلَقَدْ اخْتَرْنَاهُمْ پتحقیق سر من انتخاب کرو پسندیدہ کریو منگا بنی اسرائیل عَلَىٰ عِلْمٍ پخپل علم باندے عَلَى الْعَالَمِينَ پتمام مخلوقات باندے وَلَقَدْ اخْتَرْنَاهُمْ او پتحقیق سر من غورکلو پسندید کڑمو بنی اسرائیل عَلَىٰ عِلْمٍ سرز من دا علم نچدوی کے بعد کوتا ہے نشتا عَلَى الْعَالَمِينَ پتول مخلوقات باندم غورکلو بنی اسرائیلو کے کمزورے وے اللہ تا معلوم وے خو سرد دغی کمزورو دخپل زمانے دا مخلوق نے افضل او بہتر جو کری او بازے فضیلت خویدالے کہ دمر پیغمبران پا یو قوم کم ندی راغلے سمر چی پا بنی اسرائیلو کی راغلی بیشمیر پیغمبران یو روایت کری چی سلور زر پیغمبران یوازی بنی اسرائیلو کی راغلی او دا سے گنت پیغمبران راغلی لکا چی موجودہ وقت کے پدی لوی علاقہ کی گن جماعتو نہیں پا ہر جماعت کے زان لا امامی دقا شانتے پا ار محلہ کے زان لا پیغمبرو دومرا گن تعداد کے پیغمبران اللہ را دی گلو نو دا نبی و فضیلت تے وَآتَيْنَاهُمْ مِنَ الْآيَاتِ مَا فِيهِ بَلَاءٌ مُبِينٌ وَآتَيْنَاهُمْ من ورکڑی ادویت من الآیات دخپل قدرت دا نشاناتنا ما اغا فیہ بلاء چھ پاغے کے امتحانو پاغے کے آزمائشو پاغے کے انعامو پاغے کے امدادو مبین خکارا لکمنو سلوا وطا اللہ ورکڑیو دا انعام دینا مخ کے چالا نو ورکڑے دنور دا بچ کے دو دا پارے پہ اوریا زیرا وستلوے دش پہ دا اسمان نے و ترنا کروا دا قسم قسم نعمتنا دا اللہ دا طرف نو وآتیناہم من الآیات او منگور کریو دے بنی اسرائیلو تا دخپلو نشاناتنا ما اغافیہ بلاؤن کہ پر آگے کے ندوی دا پارا انعامو امدادو مبین خکارا ان هؤلاء ليقولون ان هي الا موتتنا الاولى وما نحن بمنشرين موسیٰ علیہ السلام سو حال ذکر شو اس خطاب بیارا ووڑے دا مکی مکرمی کافر ہوتا پیغمبر علیہ السلام تا اللہ فرمائی کہ دا مکی خلق دی دوی وی ان هي الا موتتنا الاولى ند دا مگر زمنگڑوں بنے مرگ دے پڑھوں بزل بمنگڑشو وما نحن بمنشرین نیو منگ بیاد قبر نپاسے دو والا پس دا مرگ جب دن نشتا ان هؤلاء لیقولون بے شک دا مکے کافران وائی ان هي الا موتتنا الاولى ند دا مگر زمنگڑوں بنے مرگ وما نحن بمنشرین نیو من دوبارہ پاسے دو والا دا قبرننا دا بس آخری حالت تے دے مرگ نہ رستا نہ جنشتا نہ بل مرگشتا نہ جنتشتا نہ دوزخشتا نہ حسابشتا نہ کتابشتا ہے شیم نشتا
عرص ختم. فَأَتُوا بِآبَائِنَا إِن كُنتُمْ صَادِقِينَ. نو پیغمبر علیہ السلام و مومنانو توائی فَأَتُوا بِآبَائِنَا راولے دا منگا پلار نک منگتا تچوے پس دا مرگ جمدنشتا نو پلار میں مردی نک میں مردی قر نک میں مردی اگر آپا سوا چا اگر آتوی چا منگ جمدی شو تبم جم دیکھے گی. فَأَتُوا بِآبَائِنَا إِن كُنتُمْ صَادِقِينَ راولے منگتا زمن پلار نکنا ان کنتم صادقین کچرتا سرشتنیے. اہم خیر ام قوم تبع آیا تاسو بہتر یہ ام قوم تبع او کد تبع بادشاہ قوم بہتر دے. تبع دا دا یمن دا علاقے دا بادشاہان نم دے. دا یونا دا ارچا نم دے. لکہ پاکستان صدر وزیر اعظم نو صدر ہریو چ صدر شنو صدر صاحب دے ہریو چ وزیر اعظم شنو وزیر اعظم صاحب دے. نو خپل نم بے بلوی خو صدر و وزیر اعظم وتوئی. نو دغه شانتی د یمن بادشاہان نم بے خپل ارس چوی خو تبع بورتوئی. نو د یمن بادشاہان دیر تبع تیر شوی دی بیشمیرا. خود دے کہ کم تبع یادی کی نو دا پیغمبر علیہ السلام نا کم از کم 200 کال مخ کے تیر شوی دی. دا تبع 200 کال مخ کے تلے دی. او دتا تبع اوسط وی منظمی تبع او دا پدی عرب باندې دیر حکومت کړی دی. پا عراق کړی دی پا شام کړی دی پا عرب کړی دی دا افریقی پا باز حصو باندې حکومت کړی دی. لوی حکومت ہو دا او دا دار الحکومت و دار السلطنت دا پا یمن کیوں دا یمن مغربی حصہ کے دار السلطنت او بیا گیر چا پیر عرب و شام و عراق و دا افریقی ملکنا دار دل حکومت نهدیم. او دا دے طباخ پلنم چی دنو اسعد ابو قریب ابن ملکی کرب یمانی نم دے. ابو قریب ابن ملکی کرب یمانی دیکھ پلم دے او تبع لقب دے. کم از کم 200 کالا دا پیغمبر علیہ السلام نمخ کے دے راغلے دے. عیسیٰ علیہ السلام نمخ کے دے. او دا پخپل دور حکومت کے دیر علاقے فتح کرنے دے سمرقند تم راغلے پدغ دے حکومت کرے دے. او دے او خیالو چیزا پٹولا دنیا حکومت کوم نو حملے بے کولے و علاقے بے فتح کولے. پدغ خیال بانے دے مدینہ منورے تو ہم راغلے دے او دا مدینہ خلق سرا جنگے کرے دے. خود مدینہ خلق دا دیر پخوان دیر کولے او نرم مزاج والا دی. نو دید تو باع بادشاہ چی دا مدینہ دا خلق سرا جنگ باوکو نو ماخام با جنگ قلار شو. نو دا مدینہ منورے خلقو بوے ویدا مسافر دی بیکور دی با کم دے خوراکیشا بے ڈوڑے والا پخکے. نو دا مدینہ منورے زنانو با خوراک تیار کو دیل بے ورک چشا بے دا اخرى ملمانے مسافر یا دا بار لاغلے خپل کورم نشتا. نو سلور میاشتے دا مدینہ منورے خلقو دا دوی دق شانتی خدمت کرے دے او دوی اسرا جنگ کرے دے او علاقہ نفتح کے دا. آخر کے بیا دسر لخکر کے عالمانو ناغین تپوسو کچھ دا نور علاقے خو بڑے رزر فتح کے دے او دا علاقہ نفتح کی گی دا ولی
اگے کہ اہل کتاب اگوی وتے دا علاقہ دا نبی آخر زمان صلی اللہ علیہ وسلم دا ہجرت مقام دے دا فتح کولی نشی توبہ و باسا بس دا بیا توبہ ویستلا او پا مدینہ بانی نور حملے او نکرلا او بلا ویولا سلور میشت میل مسلی اکلا یو پوٹے ام شرمیدہ جدا دو سرا سکم و دویرہ سرا سکی دا بادشاہ مزاج چے خلق معلوم کو چے نرمی را لدے علاقے دا پارا نو پا دے لخکر کے سلور سوا عالمانو اگئی درخواست کو وی منگتے اجازت او کچے دے دے کے پاتی شو کہ زمان پا زندگی کے نبی آخر زمان صلی اللہ علیہ وسلم تشریف روڑا ملاقات بوسر کو وی بادشاہ دومرا جذبہ کے راغلے دے کہ یوازی اجازت نا پا مدینہ منورہ کے دے سلور سوا کسانو لے کورونا واغشتل جوڑے کرل و تیور کے چتاز پدے کیوں سے گے اور یو کور سپیشل دا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پارے جوڑ کر اگر دا نور نقشتا او بیا یو خط اولی که جزت طبع دا یمن بادشاہ کچر زجم دیو ما او محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف روڑا نزب داغا غلامی مو داغا پیزار بگرزو مخبی مبارکی بولوین زمان او کزا وفات شما نزما دا خط زمان رستو پیغمبر علیہ السلام تورکے نو پدغ سلور سوا عالمانو کی یو عالم لے دا خط ورکو وی دا خط او دا کور دا پیغمبر علیہ السلام تو زمان طرف تور کے او کتم مرشوی نتب اخپل زویتا پریدے ابے بیا اخپل زویتا اریو بیدا سی زویتا پریدے نو یو زل با پیغمبر علیہ السلام تشریف رون زمان خط ممور کے او دا کور دا پیغمبر علیہ السلام سپیشل دا باغتا ورکے نو صدا پاس اوسا وکال چی تیر شو نو پیغمبر علیہ السلام تشریف روڑو او مدینہ منورے تراغی اس کل ہجرت اشو نو مدینہ منورے ہر یو صاحب وی کہ پیغمبر علیہ السلام دے زما پا کور کی کڑواڑی او ما سر دیوسی دی پیغمبر علیہ السلام سوک خفقینا وی زما دا اوخا پریگ دے چی دا چا دا کور مخی تا کینست و غلانگے او غزولا زما کڑا کوزا کے او دق کورتے وردن نکے سو خپنشی چی فلانی کر لالا و ما کر رانگے نو چی اوخی پری خودلا اگا لالا دا ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ دا کور مخی تا کینستا غلانگے او غزولا او خلکو تا کڑا کوزا کرا ابو ایوب انصاری کرے یوڑلا وی دا اگا کور دے چی دا ابو ایوب انصاری پا قرنی کنو کی یو نکتا تو بادشاہ ورکو جدا با نبی آخر زمان صلی اللہ علیہ وسلم تورکے نو پیغمبر علیہ السلام اخد اغی کور مخیطا کیناستا نو ابو ایوب کرا ندی تلی خپل کورتا تلی رئی دا پیغمبر علیہ السلام خپل کورو خدا سے سلسلوار دا ابو ایوب انصاری پلاس پیغمبر علیہ السلام تا ارسیدا نو دا طبع بادشاہ یو دیر خ انسان تیر شوی دی او دا دن رست بیا دا قوم سوک بت پرس شو او سوک آتش پرس شو او بیا پی دا اللہ قہر نازل شروع شو بادشاہ پخ پلخو پیغمبر علیہ السلام فرمائی لا تصبو طبعا طبعتا وگوری بدرت نوائے کنزل بنکوے فإنہو قد کان اسلما اگر اسلام قبول کرو اگر مسلمان شو پیغمبر علیہ السلام نا دیر مخ کے غائبانہ ایمان روڑا اگر مسلمان شو اگر تو بد نوے دا طبع دا مکی مکرمینا مدینہ منورینا مکی مکرمی طرف تا ارادہ اکلا را روان دی دا سے مکی مکرمی تا چرا قریب شو مکی تا را رسیدل ندی او دروازی دنور رنا خطیزا نور دا اسمان منس کے و ناگانا تک تورا تیارا شلا او ستوری خکارا شو دومرا تیارا وانا کہ تیارا شلا نخلق حیران شو چی دا خوص ما اسپخینو داری اس پکی
ما خام شو ما جگر شو حیران شو بیا دا قضے کے تپوسنو شو چدا سو وجہ کی دیشی بیا پدے لخکر کے چکم پوہان خلقو عالمانو غطوی وی دے دے کے او کور دے چاگے تا دا اللہ کوروی لکی گی بیت اللہ اور شاید چتا پاغی باندم دا حمل ارادوی زڑکے دے خند را پیدا شوی دے توبہ و باسنو دا انور بخکارا شی وی دقا وقت دا توبہ ویستا چی یا اللہ دے دے کستا کم کور دے زبا داغے دیر ادب و احترام کوما او پا داغے کور باندے وزا غلاف اچوما دینا مخی پا بیت اللہ غلاف نو وی اقصاد رنا شلا نور راخ کارا شو او دے بیا دا بیت اللہ خواتا پا ادب باندے ورغی او دا غی نپسی پا دا دیوانے غلاف واچو داڑو بنے غلاف دا بیت اللہ او دا رنگ سپینو بیا روست طور غلاف شورو شوی دے اول سپین غلافو نتبع خساریو دا قوم دیر زورور تکڑا ماہرین چکلا غوی بت پرستی شروع کرلا او دا اور عبادت شروع کر اگا خدا حلاک کرل دا مکی دا کافران دا پسکی دی اہم خیرن ام قوم تبعن آیا دا مکی خلق بہتر دی ام قوم تبعن کدا تبع بادشاہ قوم بہتر دی والذین من قبلهم او اغا خلق کی دا دوینا مخ کے تیر شوی دی اغا عادیان سمودیان نسونا پالوانانو سشو رکشو اہلکناہم من ہلاک کری دی لرا انہم کانو مجرمین بے شک دا خلق مجرمانو عادیان سمودیان دا تبع قوم مجرمانو ہلاک شو وما خلقنا السماوات والارض وما بینهما من ندی پیدا کرے اسماننا او ازمک وما بینهما اغا سچد ازمک اسمان تر منزدی لاعبین عبس لو بٹو قل کیل کما شیلم ندی پیدا کرے وما خلقناهما الا بالحق من ندی پیدا کرے اسمان او ازمکا مگر دا پار دا اظہار دا حقم پیدا کری دی پس سچم پیدا کری دی نظمک عثمان پیدا اشتیک ولیکن اکثرهم لا یعلمون لیکن اکثر خلق پوئی گینا دا دمر عظیم کارخانہ دا دنیا عبس پیدا ندا کیل تماشا ندا او دا دے نتیجہ راوتن کے دا نتیجہ غا وقت روز محشر اور روز قیامت ان یوم الفصل میقاتهم اجمعین بے شکر وزد فیصلے میقاتهم وعدد دوید اجمعین دا طولو دا حساب کتاب یو وخلے یوم لا یغنی مولا عم مولا شیئا پدغر وزبان دے پکار برانشی مولا یو مرگرے عم مولا دبل مرگری نشیئا حیث شے ولا هم ینصرون او نبد دی سر امداد اکریشی الا من رحم اللہ مگر اغسوک چا اللہ پہ رحمت اکی خپل رحم پی اکی انہو هو العزیز الرحیم بے شک دا اللہ العزیز زبردست الرحیم رحم والا لے ان شجرت الزقوم بے شک دا زقوم ونا طعام الاسیم دا گناہگارو خلق خوراک دے دا مشرکانو خوراک دے دوزخ کے مشرکان بسخری زقوم کل محلے پشانتی دا ویلی کڑے تانبے یغلی فی البطونے چی پدے گیڑا کے بجوش وہی کا غلی الحمیم پشانتی دا جوش دا گرمو بو چی دا با گرمی شو خٹکی گی نو دق شانتی ویلی کڑے تانبا بے پدے خیٹا کی خٹکی گی خذوہو اللہ فرشتو توی دا کافر اولی سے فاتلوہو فی الى سواء الجحیم
فاتلوه پتکو دکو یہ اولے گے الى سواء الجحیم دا دوزخ منستے اولے گے ثم صبوا فوق رأسه بیا ورواڑوے دا سر دا پاس من عذاب الحمیم دا گرمو یشیدل ابو عذاب پہ پسر ورواڑوے چی پسر ورواڑی دماغ تیخت شید لاندے بے کلمیم ابیگی ذق اسک دا عذاب انکا انت العزیز الکریم بے شکت پا دنیا کے عزت والا سردار وے تدا قوم بشر وے سردار وے لیڈر وے عزت مند وے زاندار نورو کو اسرا شدا عذاب اسکا ذق اسک انکا بے شکت انت العزیز تزور ورو عزت مند وے الکریم و سردار وے ان هذا ما کنتم به تمترون بے شکتا اغ عذاب دے چتا سو پارے کے شک او دوکک کولا فریبم پکی کو دوکم پکی کولا دوککی دی پدے باندے چتاوے دا خوکیل تماشا دی خورو کے بخور شم بیا بسنگ جم دے شم عذاب بسنگئی ثواب بسنگئی ان هذا ما کنتم ندی دا مگر اغشی ندی کنتم بھی تمترون چتا پہ دوککی دے ان المتقین فی مقام امین بے شک متقیان بندیان فی مقام امین دا امن فضائن کی بئی فی جنات وعیون دا جنت پا باغنو کی بئی وعیون دا جنت پا چینو کی بئی یلبسون من سندس و استبرق اغندی بدوی نری ریخم او غٹ ریخم دا جنتیانو لباس نری ریخم بموی او غٹ ریخم بی متقابلین یو بل تب مخامخ وی کذالک دارنگی بے تکلف ٹول دوستان بی یو بل تب مخامخ ناسوی چانا بمخ اڑول پکنی ارچا تمخ وزوجناهم بحور عین او من بدویل پا نکاح باندے ورکو حور عین دا غٹو غٹو سترگو والا بی بیانے تا جنت کے با اللہ حور العین ورکی یدعون فیہا بکل فاکہت آمنین راغواری بدوی یدعون فیہا راغواری بدوی پدے جنت کے سب راغواری بکل فاکہت ہر قسم میں وجات براغواری آمنین خپا امن بالے متقیان چلی فی مقام امین دا امن پا مقام کے بئی دا امن پا کدارے خکلے لباس بور کی گی خکلے دا اسیدو کور بور کی گی مکان شتا خکلے جامع شتا خکلے شریک حیات و سرشتا و رفیق حیات و سرشتا بہترین معقولات بئی دا خوراک سی زنبئی اور بہترین مشروبات بنوی وہ سر گارنٹی بنوی چی دا بختمی کی ہمنا ہر چیز دا پارا گارنٹی دا لائف گارنٹی دا تو نمبر گارنٹی دا پکی نشتر چی دا لسو کالو دا شلو کالو اور دا سلو کالو بس تو عمر دا پارا گارنٹی دا چی دا تمام نعمتنا لیکن حیث قسم کمی با نرازی غمم در باندی نوی او پا امن با اسے گے حیث قسم تکلیف بنی ان المتقین فی مقام امین بے شک متقیان دا امن پا مقام کی بوی خطرات با پکی نوی لباس بری سنگی من سندس و استبرق نری ریخم بیو غٹ ریخم بوی وزوجناهم بحور عین من بدیل پا نکاح باندی ورکو بحور عین اغد جنت حورانے چی دا غٹو غٹو سترگو والا بی دا بددوی سر جوڑے جوڑے وی
متقابلین یو بلتا مخامخ بناسوی یو بلتا شاکڑی بنوی متقابلین دا جنت طول خلق یو بلتا مخامخ بی دا یو بلنا دا پناہ زینم پاکشتا بعض اوقات داسی چی سڑے خلوت غواری دا جنت خیمے دانا مزیداری دی چی بندہ پاکی کزان لکی دل غواری خلوت دوام پکیوی نو یو بلتا متقابلین زوجناہم ندا زوج مانا جوڑا او دا زوجنا بلا مانا نکاح کولم لی نو جنتی سڑو لبا دا جنت حورانے اللہ پا نکاح ورکی پا نکاح باندے او دا نکاح کول دا یو عزت تے دا یو اعزاز دے کنی پا جنت کے دا احکام شرعیو بندہ پابند نرے منزو کا روجو کا حجو کا زکاتو کا نکاحو کا دا سیزنا دا پابندی نشتا او دا نکاح کول یو عزت تی نو زکا پا جنت کے با نکاح وی رومبنے نکاح پا جنت کے شویرہ آدم علیہ السلام نکاح پا جنت کے شویرہ حوا بی بی سرا او بچی چی علاج چی التو بیا دا حورانو سر نکاح کی گی دا با دوی یو عزت وی او مرد پاک بیا نشترے لا يذوقون فيها الموت الا الموتة الاولا بس پا دنیا کی رومبنے مرگ یوز اللہ غلرے او بیا مرگ بداغین پس نوی وی دا ٹکی زکوی لکی گی کہ نعمتون دیر زیاد خکولے و بیسیاری وی خوچ سڑی سر غمی کی اوزل با مرش مودا برانا پاتی شی نوچے کل مرگ یاد شی نو بس دا خکولی سیزن بیا قوان نکی نو اللہ و تمخ خبرو کچھ گوارے مرگ نشتا خوشحالے گا حضرت کے دا خیری دا خفکان مرا والا تیرا بس سبکی کی مرکے گمبا وزوجناهم بحور عین منگو پنکا بانے ورکو دیتا حور العین دا غٹو غٹو سترگو والا بی بیان یدعون فیہا بکل فاکہت آمینین دیبا اڈر ورکی را بلیبا یدعون فیہا بکل فاکہت آمینین را بلی برا غواری بدی پا جنت کے بکل فاکہت ہر قسم میوے آمینین خپا امن سرا لا يذوقون فیہا الموت الا الموتۃ الاولا نبسکی پدے جنت کے الموت مرگ پا جنت کے مرگ بالکل نشترے الا الموتۃ الاولا غیر دا اغ مرگ نچے مخ کے تیر شوے دے ووقاهم عذاب الجحیم اللہ بچکڑی دی دیلر دا جہنم دا عذابنا فضلا من ربکا داستا دا رب فضل لے ذالک هو الفوز العظیم دا دیر لوی فوز او کامیابی مندلی دا دیر لوی کامیابی مندلی وَإِنَّمَا يَسَّرْنَاهُ بِلِسَانِكَ پس بے شک من آسان کرے دا قرآن بلسانک استا پا جبا لعلہم یتذکرون شاید چی دوی یاد اساتی دی نصیحت قبول کی فرتقب پست انتظار کوا انہم مرتقبون بے شک منگہم انتظار کون کیو سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وادخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار برحمتك يا أرحم الراحمين أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم
وَلَقَدْ نَجَّيْنَا بَنِي إِسْرَائِيلَ مِنَ الْعَذَابِ الْمُهِينِ مِنْ فِرْعَوْنَ إِنَّهُ كَانَ عَالِيًا مِنَ الْمُسْرِفِينَ وَلَقَدِ اخْتَرْنَاهُمْ عَلَى عِلْمٍ عَلَى الْعَالَمِينَ وَآتَيْنَاهُمْ مِنَ الْآيَاتِ مَا فِيهِ بَلَاءٌ مُبِينٌ صدق اللہ العظیم۔ سورة الدخان پینزیشتما سپارہ دیرشم آیات۔ وَلَقَدْ نَجَّيْنَا بَنِي إِسْرَائِيلَ مِنَ الْعَذَابِ الْمُهِينِ۔ دا موسیٰ علیہ السلام پیدائش نمخ کے فرعون دا بنی اسرائیلنا غلامان جوڑ کریو اور ہر قسمہ بگارون بے پکول، بے عزتی بے والا کولا، تکلیفون بے وطا رسول۔ فرعون پخپل باندے یو مجسم مصیبتو، یو عذابو بنی اسرائیل دا پارا۔ اللہ پاک موسیٰ علیہ السلام پیدا کر اور دا بنی اسرائیل آزادی دا موسیٰ علیہ السلام پلاس باندے اللہ پاک اکڑلا، دا فرعون دا ظلمنا مسلمانان آزاد شو۔ فرعون اور دا غمرگری سرکش اور غرور والو، تکبر والو۔ وَلَقَدْ نَجَّيْنَا بَنِي إِسْرَائِيلَ مِنَ الْعَذَابِ الْمُهِينِ۔ فتحقیق سرمنگ نجات ورک بنی اسرائیل تا من العذاب المہین، دا مصیبت او دا ذلت دا عذابنا، من العذاب المہین دا اغ عذابنا چاگا دا ذلت او دا رسوائیو، اسشو من فرعون چی دا عذاب بدا فرعون دا طرف ملاوی دا۔ انہو کان عالیا من المسرفین، بے شک فرعون کان عالیا دے سرکشو من المسرفین، و دے اسراف کو ان کو نو زانی اچت حساب کرو، کان عالیا زانی دیر اچت حساب کرو، وے انا ربکم الاعلا، دستاسو دا طولو نلوی ربیما، من المسرفین و دے دا اسراف و دا زیادی کو ان کو نہمو۔ وَلَقَدْ اخْتَرْنَاهُمْ عَلَى عِلْمٍ عَلَى الْعَالَمِينَ، او پتحقیق سر منگ انتخاب کرو دا بنی اسرائیلو۔ وَلَقَدْ اخْتَرْنَاهُمْ پتحقیق سر منگ انتخاب کرو، پسندیدہ کریو منگا بنی اسرائیل، عَلَى عِلْمٍ پخپل علم باندے، عَلَى الْعَالَمِينَ پتمام مخلوقات باندے۔ وَلَقَدْ اخْتَرْنَاهُمْ او پتحقیق سر من غورکلو پسندیدہ کریمو بنی اسرائیل، عَلَى علم سرز من دا علم نچدوی کے بعد کوتا ہے نشتا، عَلَى العالمین پتول مخلوقات باندم غورکلیو۔ بنی اسرائیلو کے کمزورے وے اللہ تا معلوم وے، خو سرد دغی کمزورو دا خپل زمانے دا مخلوق نے افضل او بہتر جو کری، او بعض فضیلت خویدالے
کہ دومره پیغمبران پا یو قوم کم ندی راغلی سومره چی پا بنی اسرائیلو کی راغلی بیشمیر پیغمبران یو روایت کری چی سلور زر پیغمبران یوازی بنی اسرائیلو کی راغلی او دا چی گنت پیغمبران راغلی لکه چی موجوده وقت کے پا دی لوی علاقہ کی گن جماعتو نئی پا ہر جماعت کے زان لا امامی دقا شانتے پا ار محلہ کے زان لا پیغمبرو دومرا گن تعداد کے پیغمبران اللہ را دی گلو نو دا نبی و فضیلت تے وآتیناہم من الآیات ما فیہ بلاء مبین وآتیناہم منگ ورکڑی ادویت من الآیات دخپل قدرت دا نشاناتنا ما اغا فیہ بلاء چی پاغے کے امتحانو پاغے کے آزمائشو پاغے کے انعامو پاغے کے امدادو مبین خکارا لکمنو سلوا وطا اللہ ورکڑیو دا انعام دینا مخ کے چالا نو ورکڑے دنور دا بچ کے دو دا پارے پی اوریا زیرا وستلوے دش پی دا اسمان نے و ترنا کڑوا دا قسم قسم نعمتنا دا دا اللہ دا طرف نو وآتیناہم من الآیات او منگور کڑیو دے بنی اسرائیلو تا دخپلو نشاناتنا ما اغافیہ بلاؤن کہ پر آگے کے ندوی دا پارا انعامو امدادو مبین خکارا ان هؤلاء ليقولون ان هي الا موتتنا الاولى وما نحن بمنشرين موسیٰ علیہ السلام سو حال ذکر شو اس خطاب بیارا ووڑے دا مکی مکرمی کافر ہوتا پیغمبر علیہ السلام تا اللہ فرمائی کہ دا مکی خلق دی دوی وی ان ہی الا موتتنا الاولا ند دا مگر زمنگڑوں بنے مرگ دے پڑھن بی ظلب منگڑشو وما نحن بمنشرین نیو منگ بیا دا قبر نپاسے دو والا پس دا مرگ جمدن نشتا ان هؤلاء لیقولون بے شک دا مکے کافران وائی ان ہی الا موتتنا الاولا ند دا مگر زمنگڑوں بنے مرگ وما نحن بمنشرین نیو من دوبارہ پاسے دو والا دا قبرننا دا بس آخری حالت تے دے مرگ نہ رستا نہ جنشتا نہ بل مرگشتا نہ جنتشتا نہ دوزخشتا نہ حسابشتا نہ کتابشتا حیث شیم نشتا عرص ختم فَأَتُوا بِآبَائِنَا إِن كُنتُمْ صَادِقِينَ نو پیغمبر علیہ السلام و مومنانو توائی فَأَتُوا بِآبَائِنَا راولے دا منگا پلار نک منگتا تچوے پس دا مرگا جمدنشتا نو پلار میں مردی نک میں مردی قر نک میں مردی اگر آپا سوا چی اگر آتوی چی منگ جمدی شو تبم جم دیکھے گی فَأَتُوا بِآبَائِنَا إِن كُنتُمْ صَادِقِينَ راولے منگتا زمنگ پلار نکونا ان کنتم صادقین کچرتا سرشتنیے اہم خیر ام قوم تبع آیا تاسو بہتر یہ ام قوم تبع او کد تبع بادشاہ قوم بہتر دے تبع دا دا یمن دا علاقے دا بادشاہانو نم دے دا یونا دا ارچا نم دے لکہ دا پاکستان صدر و وزیر اعظم نو صدر اریو چی صدر شنو صدر صاحب دے اریو چی وزیر اعظم شنو وزیر اعظم صاحب دے نو خپل نم بے بلوی خو صدر و وزیر اعظم و توئی نو دا شانتے دا یمن بادشاہان نم بے خپل ارس چیوی خطبع بورتوئی
نو دا یمن بادشاہان دیر تبع تیر شوی دی بیشمیرا خود دے کہ کم تبع یادی کی نو دا دا پیغمبر علیہ السلام نا کم از کم 200 کال مخ کے تیر شوی دی دا تبع 200 کال مخ کے تلے دی او دتا تبع اوسط وی منظمی تبع او دا پدی عربو باندے دیر حکومت کری دی پا عراقی کری دی پا شامی کری دی پا عربو کری دی دا افریقی پا باز حصو باندے حکومت کری دی لوی حکومت ہو دا او دا دار الحکومت و دار السلطنت دا پا یمن کیوں دا یمن مغربی حصہ کے دار السلطنت او بیا گیر چاپیر عرب و شام و عراق و دا افریقی ملکنا دار دا حکومت لحدی او دا دے طباخ پلنم چیدنو اسعد ابو قریب ابن ملکی کرب یمانی نم دے ابو قریب ابن ملکی کرب یمانی دیکھ پلنم دے او طباع لقب دے کم از کم 200 کالا دا پیغمبر علیہ السلام نمخ کے دیر آگلے دے عیسیٰ علیہ السلام نمخ کے دے او دا پخپل دور حکومت کے دیر علاقے فتح کرو ندے سمرقند تمراغلے پدغ دے حکومت کرے دے او دے او خیالو چیزا پٹولا دنیا حکومت کوم نو حملے بے کولے و علاقے بے فتح کولے پدغ خیال با ندے مدینہ منورے تو ہم راغلے دے او دا مدینہ خلق سرا جنگے کرے دے خود مدینہ خلق دا دیر پخوان دیر کولے او نرم مزاج والا دی نو دید تو بادشاہ چی دا مدینی دا خلقو سر جنگ باوکو نو ماخام با جنگ قلار شو نو دا مدینی منوری خلقو باوی ویدا مسافر دی بیکور دی با کم دی خوراکیشا بے ڈوڑے والا پخکے نو دا مدینی منوری زنانو با خوراک تیار کو دیل بے ورک چشا بے دا اخرى ملمانے مسافر یا دا بار دا غلیق پل کورم نشتا نو سلور میاشتے دا مدینہ منورے خلقو دا دوی دقا شانتی خدمت کرے دے او دوی اسرا جنگ کرے دے او علاقہ نفتحا کے دا آخر کے بیا دسر لخکر کے عالمانو ناغینے تا پوسو کچھ دا نور علاقے خو بڑیر زر فتحا کے دے او دا علاقہ نفتحا کی گی دا ولی اگے کہ اہل کتابو اگوی وتے دا علاقہ دا نبی آخر زمان صلی اللہ علیہ وسلم دا ہجرت مقام دے دا فتح کولی نشی توبہ و باشا بس دا بیا توبہ و بیستلا او پا مدینہ بانی نور حملے اونکرلا او بلا اگوی ولا سلور میشت میل مسلی اکرا یو پوٹے ام شرمی دا جدا زو سرا سکم و دویرہ سرا سکی دا بادشاہ مزاج چے خلق معلوم کو چی نرمی را لدے علاقے دا پارا نو پا دے لخکر کے سلور سوا عالمانو اگئی درخواستو کو وی منگتے اجازت او کچے دے دے کے پاتی شو کہ زمان پا زندگی کے نبی آخر زمان صلی اللہ علیہ وسلم تشریف روڑا ملاقات بو سر کو وی بادشاہ دومرا جذبہ کے راغلے دے چی یوازی اجازت نا پا مدینہ منورہ کے دے سلور سوا کسانو لے کورونا واغشتل جوڑے کرل و تیور کچھ تاز پدے کیوں سے گے او یو کور سپیشل دا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پارے جوڑ کر اگر دا نور نقشتا او بیا یو خط اولی کر چیزت تو بعد یمن بادشاہ کچھ رزجم دیو ما او محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف روڑا نظم داغا غلامی مو داغا پیزار بگرزو مخبی مبارکی بولوین زمان
او کزا وفات شما نو زما دا خط زمان رستو پیغمبر علیہ السلام تورکے نو پدغ سلور سوا عالمانو کی یو عالم لے دا خط ورکو وی دا خط او دا کور دا پیغمبر علیہ السلام تا زمان طرف تورکے او کتم مرشوی نتب اخپل زویتا پریدے ابے بیا خپل زویتا اریو بیدا سی زویتا پریدے نو یو زل دا پیغمبر علیہ السلام تشریف رون زمان خط ممور کے دا کور دا پیغمبر علیہ السلام سپیشل دا باغتا ورکے نو صدا پاس اوسا وکال چی تیر شو نو پیغمبر علیہ السلام تشریف روڑا او مدینہ منورے تراغی اس کل ہجرت اشو نو مدینہ منورے ہر یو صاحب وی چی پیغمبر علیہ السلام دے زما پا کور کی کڑواڑی او ما سر دیوسی دی پیغمبر علیہ السلام سوک خفقینا وی زما دا اوخا پریگ دے چی دا چا دا کور مخی تا کینستا و غلانگے او غزولا زما کڑا کوزا کے او دقی کورتے وردن نکے سوک خفا نشی چی فلانی کر لالا و ما کر رانگی چی اوخی پریگ خودلا اغلالا دا ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ دا کور مخی تا کینستا غلانگے او غزولا او خلکو تا کڑا کوزا کرا ابو ایوب انصاری کرے یوڑلا ویدا اگا کور دے چی دا ابو ایوب انصاری پا قرنی کنو کی یو نکتا تو بادشاہ ورکو چی دا با نبی اخر زمان صلی اللہ علیہ وسلم تورکے نو پیغمبر علیہ السلام اوخا دا اگا کور مخیطا کیناستا نو ابو ایوب کرا ندی تلی خپل کور تا تلی رئی دا پیغمبر علیہ السلام خپل کورو خدا سے سلسلوار دا ابو ایوب انصاری پلاس پیغمبر علیہ السلام تا ارسی دا نو دغا طبع بادشاہ یو دیر خ انسان تیر شوی دی او دا دن رست بیا دا قوم سوک بت پرس شو او سوک آتش پرس شو او بیا پی دا اللہ قہر نازل شروع شو بادشاہ پخ پلخو پیغمبر علیہ السلام فرمائی لا تصبو طبعا طبعتا وگوری بدرد نوائے کنزل بنکوے فإنہو قد کان اسلما اگر اسلام قبول کرو اگر مسلمان شو پیغمبر علیہ السلام نا دیر مخ کے غائبانہ ایمان روڑا اگر مسلمان شو اگر تو بد نوے دا طبع دا مکی مکرمینا مدینہ منورینا مکی مکرمی طرف تا ارادہ وکلا را روان دی دا سے مکی مکرمی تا چرا قریب شو مکی تا را رسیدل ندی او دروازی دا نور رنا خطیزا نور دا اسمان منز کے و ناگانا تک تورا تیارا شلا او ستوری خکارا شو دومرا تیارا وانا کہ تیارا شلو نخلق حیران شو چی دا خوص ما سپخینو داری اس پکی ما خواب شو ما زیگر شو حیران شو بیا دا قضے کے تپوسنو شو چی دا سو وجہ کی لیشی بیا پا دے لخکر کے چکم پوہان خلقو عالمانو اغتوی وی دے دے کے اوکور دے چاگیتا دا اللہ کوروی لکی گی بیت اللہ اور شاید تا پاغیبان دا حملے ارادوی زرکے دے خند را پیدا شوی دے توبہ و باسانو دا انوار بخکارا شی وی دقا وقت دا توبہ ویستا چی یا اللہ دے دے کستا کم کور دے زبا داغی دیر ادب و احترام کوما او پا داغی کور بانے بزا غلاف اچوما دینا مخی پا بیت اللہ غلاف نو وی اقصاد رنا شلا انوار راخکارا شو او دے بیا دا بیت اللہ خواتا پا ادب بانے ورغی او دا غی نپسی پا دا غزیوان غلاف واچو داڑو بنے غلاف دا بیت اللہ او دا رنگ سپینو بیا روست تور غلاف شورو شوی دے اول سپین غلافو نتبع خساریو دا قوم دیر زورور تکڑا ماہرین چکل اگوی بت پرستی شورو کرلا او دا اور عبادت شورو کا اگا خدای حلاک کرل دا مکی دا کافران دا پسکی دی اهم خیر ام قوم طبع
آیا دادا مکی خلق بہتر دے ام قوم تبعین کدا تبع بادشاہ قوم بہتر دے والذین من قبلهم او اغا خلق کی دا دوین مخ کے تیر شوی دی اغا عادیان سمودیان نسونا پالوانانو سشو رکشو اہلکناہم من ہلاک کری دی لرا انہم کانو مجرمین بے شک دغا خلق مجرمانو عادیان سمودیان دا تبع قوم مجرمانو ہلاک شو وما خلقنا السماوات والارض وما بینهما منگ ندی پیدا کرے اسماننا او ازمک وما بینهما اغا سچد ازمک اسمان تر منزدی لاعبین عبس لو بٹو قل کیل تماشی لم ندی پیدا کرے وما خلقناهما الا بالحق منگ ندی پیدا کرے اسمان او ازمکا مگر دا پار دا اظہار دا حقم پیدا کری دی پا سچم پیدا کری دی نظمکی عثمان پیدا اشتیک ولیکن اکثرهم لا یعلمون لیکن اکثر خلق پوئی گینا دا دمر عظیم کارخانہ دا دنیا عبس پیدا ندا کیل تماشا ندا او دا دی نتیجہ راوتن کے دا نتیجہ غا وقت روز محشر اور روز قیامت ان یوم الفصل میقاتهم اجمعین بے شکر وزد فیصلے میقاتهم وعدد دوید اجمعین دا ٹولو دا حساب کتاب یو وخدے یوم لا یغنی مولا عم مولا شیئا پدغر وزبان پکار برانشی مولا یو مرگرے عم مولا دبل مرگری نشیئا حیث شے ولا هم ینصرون او نبد دی سر امداد اکریشی الا من رحم اللہ مگر اغسوک چا اللہ پہ رحمت اکی خپل رحم پی اکی انہو هو العزیز الرحیم بے شک دا اللہ العزیز زبردست اور رحیم رحم والا دے ان شجرت الزقوم بے شک دا زقوم ونا طعام الاثیم دا گناہگارو خلق خوراک دے دا مشرکانو خوراک دے دوزخ کے مشرکان بسخری زقوم کل محلے پشانتی دا ویلی کڑے تانبے یغلی فی البطونے کہ پدے گیڑا کے بجوش وہی کا غلی الحمیم پشانتی دا جوش دا گرمو بو کہ دا وہ گرمی شو خٹکی گی نو دقا شانتی ویلے کڑے تانبا بے پدے خیٹا کی خٹکی گی خذوہو اللہ فرشتو توی دا کافر اولی سے فاتلوہو فی الى سواء الجحیم فاتلوہو نو پتی کودی کوئے اولے گے الى سواء الجحیم دا دوزخ منستے اولے گے ثم صبوا فوق رأسه بیا ورواڑوے دا سر دا پاس من عذاب الحمیم دا گرمو یشیدل ابو عذاب پہ پسر ورواڑوے چی پسر ورواڑی دماغ تیخکت شید لاندے بے کلمیم اوبیگی ذق اسک دا عذاب انکا انت العزیز الکریم بے شکت پا دنیا کے عزت والا سردار وے تدا قوم مشر وے سردار وے لیڈر وے عزت مند وے زاندار نورو کو اسرا شدا عذاب اسکا ذق اسک انکا بے شکت انت العزیز تزور ورو عزت مند وے الکریم و سردار وے ان هذا ما کنتم به تمترون بے شکتا اغ عذاب دے چتا سو پاگے کے شک او دوکک کولا فریبم پکی کو دوکم پکی کولا دوککی دی پدے باندے چتاوے دا خوکیل تماشا دی خورو کے بخورشم بیا بسنگ جم دیشم عذاب بسنگئی ثواب بسنگئی ان هذا ما کنتم ندی دا مگر اغشی ندی کنتم بھی تمترون چتا پہ دوککی دی
ان المتقین فی مقام امین، بے شک متقیان بندیان فی مقام امین دا امن فضائن کی بئی، فی جنات وعیون دا جنت پا باغنو کی بئی، وعیون دا جنت پا چینو کی بئی، یلبسون من سندس و استبرق، اغندی بدوی نری ریخم او غٹ ریخم، دا جنتیانو لباس نری ریخم بوی او غٹ ریخم بی، متقابلین یو بل تب مخامخ مخامخ وی، کذالک ام دارنگی بے تکلف طول دوستان بی یو بل تب مخامخ ناسوی، چانا با مخ اڑول پکنی ارچا تمخ، وزوجناهم بحور عین، او من بدویل پا نکاح باندے ورکو حور عین دا غٹو غٹو سترگو والے بی بیانے، فجنت کے با اللہ حور العین ورکی، یدعون فیہا بکل فاکہت آمنین، راغواری بدوی یدعون فیہا، راغواری بدوی پدے جنت کے، سب راغواری بکل فاکہت، ہر قسم میں وجات براغواری، آمنین خپا امن بالے، متقیان چی فی مقام امین، دا امن پا مقام کے بئی، دا امن پا کدارے خکلے لباس بور کی گی، خکلے دا اسیدو کور بور کی گی، مکان شتا، خکلے جامع شتا، خکلے شریک حیات و سرشتا و رفیق حیات ور سرشتا، بہترین معقولات بئی دا خوراک سیزن بئی، اور بہترین مشروبات بنوی، وہ سر گارنٹی بنوی چی دا بختمی کی ہمنا، ہر چیز دا پارا گارنٹی دا، لائف گارنٹی دا، تو نمبر گارنٹی دا، دا پکی نشتر چی دا لسو کالو دا شلو کالو او دا سلو کالو، بس تو نمبر دا پارا گارنٹی دا چی دا تمام نعمتنا دیکھے حیث قسم کمی با نرازی، غمم در باندی نوی، او پا امن با اسے گے حیث قسم تکلیف بنی، ان المتقین فی مقام امین، بے شک متقیان دا امن پا مقام کی بوی، خطرات با پکی نوی، لباس بری سنگی من سندس و استبرق، نری ریخم بوی و غٹ ریخم بوی، وزوجناهم بحور عین، من بدیل پا نکاح باندے ورکو بحور عین، اغد جنت حورانے چی دا غٹو غٹو سترگو والا بی، دا بددوی سر جوڑے جوڑی وی، متقابلین یو بلتا مخامخ مخامخ بناسوی، یو بلتا شاکڑی بنوی، متقابلین دا جنت طول خلق یو بلتا مخامخ مخامخ بی، دا یو بلنا دا پناہ زینم پاکشتا، بعض اوقات داسی چی سڑے خلوت غواری، دا جنت خیمے دانا مزیداری دی چی بندہ پاکی کزان لکے دل غواری خلوت وم پکیوی، نو یو بلتا متقابلین، زوجناہم، نہ دا زوج مانا جوڑا جوڑا، اور دا زوجنا بلا مانا نکاح کولم لی، نو جنتی سڑو لبا دا جنت حورانے اللہ پا نکاح ورکی، پا نکاح باندے، اور دا نکاح کول دا یو عزت تے، دا یو اعزاز دے، کنی پا جنت کے دا احکام شرعیو بندہ پابند نرے، منزو کا، روجو کا، حجو کا، زکاتو کا، نکاحو کا، دا سیزنا دا پابندی نشتا، خدا نکاح کول یو عزت تی، نو زکا پا جنت کے با نکاح وی،
رومبنے نکاح پا جنت کے شویرہ، آدم علیہ السلام نکاح پا جنت کے شویرہ، حوا بی بی سرا، او بچی چی علاج چی التو بیادا حورانو سر نکاح کی گی، دا بددوی و عزت ہوئی. او مرد پاک بیا نشترے. لا يذوقون فيها الموت الا الموتة الاولى، بس پا دنیا کی رومبنے مرگ یوزل راغلے او بیا مرگ بداغین پس نوی. وی دا ٹکے زکوی لکی گی کہ نعمتون دیر زیاد خکولے و بیسیاری و خچ سڑی سر غمی چیوزل بمرش مودا برانا پاتشی. نچے کل مرگ یاد شی نو بس دا خکولی سیزو نبی اخوان نکی. نو اللہ و تمخ کے خبروں کچھ گوارے مرگ نشتا خوشحالے گا. حضرت کے دا خیرے دا خفکان مرا والا تیرا بس سبکی کی مرکے گمبا. وزوجناهم بحور عین، منگوا پنکا بانے ورکو دیتا حور العین دا غٹو غٹو سترگو والا بی بیان، یدعون فیہا بکل فاکہت آمینین، دیبا اڈر ورکی را بلیبا. یدعون فیہا بکل فاکہت آمینین، را بلی برا غواری بدی پا جنت کے بکل فاکہت، ہر قسم میوے آمینین خپا امن سرا. لا يذوقون فیہا الموت الا الموتة الاولا، نبسکی پدے جنت کے الموت مرگ، پا جنت کے مرگ بالکل نشترے، الا الموتة الاولا، غیر دا اغ مرگ نچے مخ کے تیر شویرے. ووقاهم عذاب الجحیم، اللہ بچکڑی دی دیلر دا جہنم دا عذابنا، فضلا من ربکا، داستا دا رب فضل لے. ذالک هو الفوز العظیم، دا دیر لوے فوز او کامیابی مندلی، دا دیر لوے کامیابی مندلی. فإنما یسرناہ بلسانکا، پس بے شک من آسان کرے دا قرآن بلسانک استا پا جبا. لعلہم یتذکرون، شاید چی دوی یاد اساتی دی نصیحت قبول کی. فرتقب پست انتظار کوا، انہم مرتقبون، بے شک منگہم انتظار کون کیو. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وادخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار برحمتك يا أرحم الراحمين.